ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بڑایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص لائق اور زیبا ہن۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ اڄ دا اے پروگرام عقیقے دے مبارک اور خوبصورت موقع تے ترتیب ݙتا ڳئے۔ محترم استاد اقبال کھیڑا صاحب، انہاں دے بیٹے بھائی افضل صاحب، بھائی امجد صاحب اور انہاں دے دیگر بھائی اور بھائی نادر صاحب دے بیٹے دے خوشی اچ سنت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے اتے عمل کریندے ہوئے اے اڄ عقیقے دا پروگرام ہے۔ اللہ تبارک و تعالیٰ کے دعا کریندے ہیں، اللہ سائیں ایں جگہ کوں مبارک بݨاوے اور ایں آوݨ والے نویں جوان دی زندگی اچ برکت پاوے اور اللہ محترم اقبال صاحب دے پورے فیملی ممبر جتنا وی ہن، سب دے نیک ارادے پورے کرے اور اللہ سب تے رحمت کرے۔ اور تساں جیڑھے احباب آئے ہو، تہاݙا آوݨ اللہ قبول کرے۔ تھوڑا قریب قریب تھی آؤ۔ جیڑھے ساتھی ٻیٹھے ہو نا، ہر کوئی ذرا قریب قریب تھی آؤ۔ تھی آؤ تشریف، قریب قریب تھی، تاکہ پچھوں جیڑھے ساتھی آندے پئن نا، انہیں واسطے مسئلہ نہ بݨے۔ ہمت کرو، ذرا قریب تھی۔ آئے ٹھیک ہے، ٹھیک، وی لا رکھو جا کے۔ سب توں پہلی گزارش ہے کہ اے عقیقہ ہے کیا؟ عقیقے کوں سمجھݨا اساں تساں سارے واسطے ضروری ہے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے حضرت حسن اور حضرت حسین رضی اللہ عنہما، جیڑھے نبی سئیں دے نواسے ہن، حضرت بی بی فاطمۃ الزہرا رضی اللہ عنہا دے بیٹے ہن، انہاں دی پیدائش دے موقع تے آپ نے عقیقہ کیتا ہئی۔ عقیقہ کرݨا سنت۔ اور اے عقیقہ ہے کیا؟ ٻال دی پیدائش دے، پیدا ہووݨ دے بعد 7 ݙینہہ بعد، یعنی ستویں ݙینہہ، اگر بیٹا ہے، بیٹے دی طرفوں ݙو چھوٹے جانور ذبح کرݨا، اگر بیٹی ہے، بیٹی دی طرفوں ہک چھوٹا جانور ذبح کرݨا، اے عقیقہ ہے۔ اور اے ہر بندہ اپݨے ٻال دی طرفوں ستویں ݙینہہ اے چھوٹے جانور ضرور ذبح کرے، ورنہ اے ٻال گروی ہوندے۔ گروی دا مطلب اے ہے کہ ٻال آزاد نہیں تھیندا جب تک کہ اوندے ناں دا کوئی چھوٹا جانور ذبح نہ کیتا ونڄے۔ نبی علیہ الصلوٰۃ والسلام ستویں ݙینہہ ٻال دا عقیقہ کریندے ہن اور ستویں ݙینہہ ٻال دے سر دے وال منیندے ہن، ول اوکوں چاندی دے برابر تولیندے ہن، ول او جیڑھی چاندی ہوندی ہئی اوکوں صدقہ کریندے ہن۔ اور ستویں ݙینہہ ٻال دا ختنہ کرویندے اور ستویں ݙینہہ ٻال دا ناں رکھدے ہن۔ اے چار کم ہن جیڑھے نبی پاک دی سنت۔ اساں ݙاݙے نانے بݨے ٻیٹھے ہیں، کئی اساݙے ٻال ہن، لیکن ساکوں انہیں بنیادی چیزیں دی تعلیم کائنی۔ اے خوشی دا موقع ہے۔ بعض لوگ عقیقہ تے کریندن، لیکن اللہ دے ہاں انہیں دا او عقیقہ قبول نہیں ہوندا۔ مثال طور تے جانور قربانی دا، عید قربانی دی، اوندے اتے ست پتیاں ہوندیاں ہک جانور اچ، تے کئی مارکا ہک پتی عقیقے دی رلے ودے ہوندا، او کوئی عقیقہ نہیں۔ ویسے اوور آل اگر بندہ عقیقے دے موقع تے وݙے جانور کوئی 100 کوہ سٹے، عقیقہ نہیں بݨدا۔ عقیقے واسطے چھوٹا جانور ذبح کرݨا شرط ہے۔ نبی علیہ السلام دی اے سنت۔ ٻال دا ناں وی اچھا رکھݨا چاہیدا ہے۔ نبی سئیں فرمائے، ناں دے معنی دا وی بعض دفعہ ٻال تے اثر پوندا ہے۔ ناں اچھا ہووے تے ٻال the nature, ٻال دا جیڑھا نصیب ہے، او اچھا تھی سڳدا ہے۔ اسلامی ناں ہووݨے چاہیدے۔ اور آپ نے فرمایا، میکوں عبداللہ تے عبدالرحمن اے ٻہوں پسند ہے۔ خود نبی سئیں فرمایا، عبداللہ ناں تے عبدالرحمن ال، اے میکوں ٻہوں پسند ہے۔ اگر کوئی ستویں ݙینہہ عقیقہ نہیں کر سڳدا، کوئی مجبوری ہے، او ستویں ݙینہہ دے بعد ول کوئی قید نہیں، 14ویں ݙینہہ، 21ویں ݙینہہ، 28ویں ݙینہہ، جیویں لوک مشہور کیتی ودن، ایں نہیں۔ ول اٹھویں ݙینہہ کرو، نویں ݙینہہ کرو، 10ویں ݙینہہ کرو، 11ویں ݙینہہ کرو، 11 مہینے دے بعد کرو، 11 سال بعد کرو، جیرلے تہاکوں استطاعت تھیوے کرو، کرݨا ضروری ہے۔ ستویں ݙینہہ سنت ہے، اوندے بعد تہاکوں اجازت ہے۔ تساں جیڑھے ویلے تہاکوں توفیق ملے، استطاعت ملے، کرو۔ مثال طور تے اڄ تہاکوں مسئلے دا پتہ لڳدا پئے، تساں ٻالیں دے عقیقے کائنا کیتے ہن، ہݨ کرو۔ بھاویں تہاݙے ٻال ٻالیں آلے تھئے کھڑن، کرو، حق ہے تہاݙا۔ مسئلے دا پتہ لڳ ڳئے۔ جے تئیں عقیقہ نہ کریسو، ٻال تہاݙا گروی ہے۔ گروی دا مطلب ہے، یار میں تے تیرے کولوں گھیو گھنداں، توں میݙی ہک گھڑی رکھ چا، میں تیکوں پیسے ݙیساں، توں میکوں گھڑی ولا ݙے۔ جب تک میں پیسے نہ ݙیساں یا گھیو نہ ولا ݙیساں، او تک گھڑی میݙی گروی ہے۔ ٻال گروی ہوندے او تک جے تئیں ٻال دی طرفوں چھوٹے جانور ذبح نہ کیتے ونڄن، اور ذبح کرنا ہی عقیقہ ہے۔ ول اوکوں تساں کچا تقسیم کرو، چاولیں اچ پا کے تقسیم کرو، سالن بݨا کے تقسیم کرو، ذبح کر کے بھاویں اپݨے گھر دی ہانڈی بݨا کے آپ کھا ونڄو، ول شریعت آہدی ہے کوئی مسئلہ نہیں۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ تحفے تحائف ہی ݙیو، غریبیں دے گھر ہی پچاؤ، رشتہ داریں دے گھر ہی پچاؤ، کہیں دے گھر نہیں وے پچیندے، کوئی مسئلہ نہیں۔ ذبح کرنا ہی اصل عقیقہ ہے، آپ بے شک پکاؤ کھاؤ۔ اے مختصر گزارشات ہن عقیقے دے حوالے نال۔ ہݨ جیڑھی بات میں کرنا چاہنا، او بڑی قابل غور بات ہے۔ تساں سارے احباب نے توجہ نال سݨو۔ نبی علیہ السلام دی حدیث ہے، آپ نے فرمایا، جلے بندہ مر ونڄے، اوندے مرݨ دے نال نال اوندی زندگی دے سارے اعمال ختم تھی ویندن، ہر شے ختم تھی ویندی۔ اوندا عہدہ، اوندی تجارت، اوندی نسبت، اوندا کاروبار، ہر شے مر ڳئی ہے۔ انقطع عنہ عملہ، بندہ جیرلے مردے، اوندی ہر شے مر ویندی۔ اوندا او کھٹڑا، اوندا او بسترا، اوندی او جگہ، اوندا او لباس، اوندی او جتی، اوندا عہدہ، اوندی نسبت، ہر شے ختم۔ لیکن آپ نے فرمایا، الا من ثلاث، ترائے کم ایسے ہیں جیڑھے مرݨ دے بعد وی بندے دے زندگی اچ، یعنی دنیا اچ جاری ساری رہندن اور بندے دے نامہ اعمال اچ انہاں دا ثواب درج تھیندا رہندے۔ او ترائے کم کیڑھے ہن؟ نمبر 1، بندہ اگر اپݨی زندگی اچ صدقہ جاریہ کر ڳئے، ایسا کم کر ڳئے جیڑھا اڄاں تک ہے پیا، مسجد بݨوا ڳئے، کھوہ کھٹوا ڳئے، نلکا لوا ڳئے، موٹر لوا ڳئے، کوئی ایسا کم کر ڳئے نیکی دا، جیڑھے نیکی دا وجود اڄاں تک موجود ہے، جیکوں صدقہ جاریہ آہدن، او اڄاں تک ہے پیا، تے اے مر ڳئے لیکن مرݨ دے بعد ایکوں ثواب ملدا رہسی۔ جیویں حضرت عثمان غنی رضی اللہ عنہ نے کنواں گھدا ہا، او کنواں اڄ وی موجود ہے۔ جناب عثمان غنی نے ہک باغ گھدا، وقف کیتا، او باغ اڄ وی موجود ہے۔ ٻہوں ساریاں چیزاں موجود ہن۔ اور ایویں تساں حرم ونڄو مکے اچ، اے جیڑھا ٹاور ہے، کلاک ٹاور، گھڑی جیندے اتے لڳی کھڑی ہے، اے عمارت وی وقف ہے۔ جیڑھا بندہ وقف کر ڳئے، غالباً ملک عبداللہ دے ناں دی وقف ہے، او جے تئیں اے عمارت رہسی، اوکوں اجر ملدا رہسی۔ صدقہ جاریہ جیڑھا بندہ کر ونڄے، یعنی تعلیم ݙتی ویندی پئی ہے، صدقہ جاریہ کرنا چاہیدا۔ ݙوجھی بات، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمائے، بندے کنے علم ہا، کوئی ڳالھ دا پتہ ہا، اوں ڳالھ ٻئے تک پہنچائی ہے، بھاویں او عالم نہ ہا، خطیب نہ ہا، مبلغ نہ ہا، اوکوں ڳالھ دا پتہ لڳ ڳئے، اوں ڳالھ ٻئے تک پہنچائی ہے، سمجھائی سی۔ تے او پرلا بندہ جے تئیں اوں ڳالھ تے رہسی، ایکوں ثواب ملدا رہسی۔ ہیں واسطے ہر بندہ نیکی دی ڳالھ کوں اڳتے پہنچاوے۔ حجۃ الوداع دے موقع تے نبی سئیں فرمایا ہا، لیبلغ الشاہد الغائب، تساں جیڑھے حاضر ہیوے نا، تہاݙی ذمہ داری ہے جیڑھے کائنی انہیں تک میݙی اے تعلیم اور میرا خطبہ پہنچاؤ۔ یعنی ہر بندہ مبلغ ہے۔ کنتم خیر امۃ اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر۔ اے جیڑھی آخری امت ہے، بہترین ایں واسطے ہے، ایں لوگیں کوں نیکی دا آکھݨا ہے، برائی کے روکݨا ہے۔ جݙاں وی کوئی چنڳی ڳالھ ہو، اڄ دے جلسے جیڑھی چنڳی ڳالھ سݨو، اوکوں ولا ٻئے کوں آکھو، سمجھاؤ، جیکوں پتہ نہیں، تہاݙے واسطے ثواب ہے۔ اور جیڑھی تریجھی بات ہے، مرݨ دے بعد جیڑھی فائدہ ݙیسی، او کیا ہے؟ او ہے او ولدا صالحا یدعو لہ۔ بندہ مر ڳئے لیکن پچھوں اولاد چھوڑ ڳئے، دھیریں، پتر، پوترے، ݙوہترے، اولاد چھوڑ ڳئے۔ اولاد ایسی چھوڑ ڳئے جیڑھی نیک ہئی۔ اور نیک ہووݨ دی علامت اے ہے کہ اولاد اپݨے مریے ہوئے پیو ماء دے حق اچ بخشش دی دعا کریندی ہے۔ فرمایا، ایسی اولاد جیڑھا پیو ماء چھوڑ ونڄے، اینجھے پیو ماء دے مرݨ دے بعد وی ایندی سمجھو نیکی جاری رہسی، ایندے نامہ اعمال اچ نیکی درج رہسی۔ ہݨ ایں پوری حدیث چوں جیڑھی ڳالھ میں سمجھاوݨی ہے، او ہے نیک اولاد چھوڑݨا۔ چونکہ ہک ٻال دے عقیقے دے موقع تے پروگرام ہے۔ ہݨ ایں ٻال کوں اساں نیک بݨاوݨا ہے، تاکہ اے ٻال ساݙے حق اچ مرݨ دے بعد دعا دے قابل بݨ سڳے۔ ہݨ تھوڑا جیہا سمجھو، ٻال دعا کر سڳے، دعا دی عادت بݨاوے۔ دعا دی عادت اوں ویلے بݨیسی جیلے ٻال نیک ہوسی۔ نیک اوں ویلے بݨسی جیلے اساں ٻال دی تربیت کریسوں۔ جے تئیں تربیت نہ کریسوں، نیک نہیں بݨ سڳدا۔ جے تئیں نیک نہیں بݨ سڳدا، او تئیں دعا نہ کریسی۔ تے جے تئیں دعا نہ کریسی، او تئیں ساکوں مرݨ دے بعد ٻال دا فائدہ کائنا تھیسی۔ اساں ٻال کوں ایم بی اے کرائے، ایم بی بی ایس کرائے، انجینئر بݨائے، کاروبار کر ݙتے سے، اے ساݙے ٻال دا ذاتی فائدہ ہے، ساکوں فائدہ کائنی۔ پیو ماء کوں فائدہ نہیں۔ اساں ٻال کوں نیک بݨا ڳئے ہیں، نمازی بݨا ڳئے ہیں، قرآن پڑھا ڳئے ہیں، ول ایں ٻال دا ساکوں فائدہ ہے۔ اگر اساں ٻال دی تربیت تے زور نہیں ݙتا، سمجھو ٻال دا ساکوں فائدہ کائنی۔ ٻال دا ساکوں فائدہ اوں ویلے تھیسی جیڑھے ویلے اساں ٻال کوں نیک بݨیسوں۔ ٻال ساݙے حق اچ دعا کرݨ دے قابل تھیسی۔ جے تئیں دعا کرݨ دے قابل نہ تھیسی، او تئیں ساݙے ٻال دا ساکوں کوئی فائدہ نہیں۔ سمجھو، جیندی اولاد، جیندے ٻال نیک نہیں، میں جملہ الیندا پیاں، ذرا وزنی جملہ ہے، تھوڑا وزنی ہے، ہو سڳدے کہیں کوں اچھا ہی نہ لڳے۔ جیڑھے بندے دی اولاد، جیندے ٻال نیک نہیں، سمجھو اے بندہ بے اولاد، سمجھو ایندی اولاد ہے ہی کائنی۔ اولاد اصل او ہے جیڑھی نیک ہووے۔ ایندی دلیل کیا ہے؟ قرآن مجید اچ حضرت نوح علیہ السلام آکھیا، ہا، اے میݙا پتر ہے، اللہ ایکوں بچا، اے میݙا پتر ہے۔ جیڑھے ویلے انہاں دا پتر پاݨی اچ ٻݙݨ لڳا، اللہ نے جواب ݙتا، اے تہاݙا پتر نہیں۔ انہیں آکھیا، إن ابني من أهلي، اے میݙا بیٹا ہے۔ جواب ملے، إنه ليس من أهلك، اے تہاݙا بیٹا نہیں۔ وجہ ݙسی ڳئی ہے کہ إنه عمل غير صالح، اے نیک کائنا۔ جیندی اولاد نیک نہیں، او سمجھو اولاد کائنی۔ اوندا ہنر، اوندی ذمہ داری، اوندی محنت، اوندی ڄٹاکی، اوندا کاروبار، اوندا پیسہ، اوندا عہدہ، اوندی نوکری، اوندی ذات کوں فائدہ ہے۔ پیو ماء کوں کوئی فائدہ نہیں۔ پیو ماء کوں فائدہ ہے جݙاں اولاد پکی نمازݨ ہووے، جݙاں اولاد قرآن دی تلاوت دا مزاج رکھدی ہووے، جݙاں اولاد خیانت کے بچدی ہووے، جݙاں اولاد نیکی کریسی، ول پیو ماء کوں جیندیاں ہی فائدہ ہے، مرݨ توں بعد ہی فائدہ۔ اولاد دی تربیت ضروری ہے، تاں ٻال نیک بݨسی، دعا دے قابل بݨسی، تے ساکوں فائدہ تھیسی۔ ہیں واسطے اساں شروع توں ہی عقیقے والے مسائل کئی واقف کائن سے۔ ٻال دا اساں عقیقہ ہی نہیں کیتا، ٻال کوں سمجھایا ہی نہیں، تربیت ہی نہیں کیتی، ول کیا فائدہ؟ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دے کٹھے سواری تے سوار ہن جناب عبداللہ بن عباس رضی اللہ عنہما۔ حضرت عباس دے بیٹے ہن۔ حضرت عباس نبی پاک دے سکے چاچے ہن۔ ایں نسبت نال جناب عبداللہ میرے نبی دے سوتر، کزن بݨسن۔ چھوٹے ہن، ٻال ہن۔ نبی کریم علیہ السلام دے کٹھے سواری تے ٻیٹھے ہوئے ہن۔ آپ تربیت پئے کریندن۔ آپ نے فرمایا، یا غلام، اے ٻال، اے ٻچہ، اے بیٹا۔ جی اللہ دے نبی۔ آپ نے فرمایا، احفظ اللہ یحفظک، اے بیٹا عبداللہ، اللہ دے دین دی حفاظت کیتی کر، اللہ تیݙی حفاظت کریسی۔ تربیت تھیندی پئی۔ تربیت ٻال دی ضروری ہے۔ ساݙے ٻالیں کوں اکثر دین دا پتہ ہی کائنی ہوندا۔ ساݙے ٻالیں کوں اکثر توحید دا پتہ ہی کائنی ہوندا۔ اساں موحد ہیں، اہل حدیث ہیں، اہل سنت ہیں، نمازی ہیں، ٻالیں کوں ککھ پتہ کائنی۔ اساں سارے علماء ڄاݨدے ہیں، ساݙے ٻال علماء کے واقف کائنی۔ اساں مسجد دی اہمیت ڄاݨدے ہیں، لیکن ساݙے ٻال مسجد دی اہمیت نہیں ڄاݨدے۔ عجیب کیفیت۔ تربیت تھیندی پئی ہے۔ اے میں تہاکوں پہلی ڳالھ سݨا رہا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، عبداللہ، جی اللہ دے نبی، ݙیکھو میرے، توجہ میری طرف کرو۔ جی اللہ دے نبی، آپ نے فرمایا، احفظ اللہ، اللہ دی حفاظت کر۔ اللہ تو حفاظت توں پاک ہے، اللہ آپ مہیمن ہے، اللہ آپ مہیمن ہے، اللہ آپ الحفیظ ہے۔ اللہ دی حفاظت دا کیا مطلب؟ اللہ دے دین دی حفاظت کر، اللہ دی نماز دی حفاظت کر، اللہ دے قرآن دی حفاظت کر۔ یعنی جیڑھی بات اللہ کر ݙیوے، اللہ دی بات دی حفاظت کر۔ یحفظک، میں گارنٹی ݙینداں، اللہ تیری حفاظت کریسی۔ اے میرے پیارے بیٹے عبداللہ، احفظ اللہ تجدہ تجاہک، اللہ دے دین دی حفاظت کر، اوندا فائدہ اے تھیسی، جیڑھے ویلے تیکوں اللہ کریم دی مدد دی ضرورت ہوسی، جیڑھے ویلے تیکوں اللہ دی ضرورت ہوسی، اللہ کوں اپݨے سامݨے پیسیں۔ کیڑھے ویلے؟ جیڑھے ویلے اللہ دے دین دی حفاظت کریسیں۔ یعنی حضرت نبی پاک چھوٹے ٻال کوں تربیت پئے کریندن، چھوٹے ٻال کوں اللہ دے دین دی حفاظت پئے سمجھیندن۔ میݙا پترا، اللہ دے دین دی حفاظت کیتی کر، اللہ تیری حفاظت کر۔ تے بچپن دی جیڑھی عادت ہوندی ہے نا، او پتھر دی لکیر ہوندی ہے۔ Nature is not change. چھوٹے لا جیڑھا میموری اچ تے گوگل اچ وڑ ونڄے نا، وت او نہیں بھلدا۔ شروع کنیں آکھو، پتر، نماز دی حفاظت کیتی کر، پتر، اللہ دے دین دی حفاظت کیتی کر، او ٻچہ، رب دی حفاظت کیتی کر۔ شروع توں ہی اے مزاج ہو۔ حضرت جناب نبی کریم تربیت پئے کریندے ہن۔ اے پہلی بات ہے۔ تساں اساں غور کروں، اساں ٻالیں کوں اے چیزاں کنیں سمجھائن؟ سمجھائن سے تاں اچھی ڳالھ ہے، نسے سمجھایا تاں نقصان ہے۔ اڳلی بات آپ نے فرمائی، آپ نے فرمایا، عبداللہ، اذا سألت فاسأل اللہ، جیڑھے ویلے سوال کریں، اللہ کے سوال کیتا کر۔ جݙاں وی کشے دی لوڑ پووی ہے، تربیت کیتی ویندی پئی ہے، ٻالیں کوں خودداری سکھائی ویندی پئی ہے۔ ہک ہک کے منگݨا نہیں چاہیدا، ہک ہک کے منگݨا نہیں چاہیدا، تاکہ ٻال لندھے نہ بݨ ونڄن، ٻال لوسی نہ بݨ ونڄن۔ ٻالیں دی تربیت پئی تھیندی ہے۔ آپ نے فرمایا، اذا سألت فاسأل اللہ، اے بیٹا عبداللہ، جݙاں وی سوال کرݨا پووے، اللہ کے سوال کیتا کر۔ پتر، جݙاں مہمان آون، مہمانیں کے پیسے نہیں گھنݨے۔ جݙاں کوئی مسئلہ بݨے، کہیں کے منگݨی کشے نہیں، اللہ نال رابطہ کیتا کرو۔ اے تربیت، اللہ کے منگے کرو۔ اے ٻالیں دی ذہن سازی، برین واش، تربیت، اے ضروری ہے، تاکہ مرݨ دے بعد فائدہ ݙیوے نا۔ اتھاؤ کے بنیاد شروع کرو نا، تاکہ مر ونڄوں تے بعد اے فائدہ ݙیون، قبر ساݙی ٹھرے۔ اے نہ ہووے کہ ہتھوں ٹینشن بݨے۔ تے اوندے واسطے ضروری ہے کہ ہݨی نال تربیت کرو، جیویں نبی سئیں کریندے پئے۔ تے آپ نے فرمایا، اذا استعنت فاستعن باللہ، اے عبداللہ، جیڑھے ویلے مدد دی ضرورت پووی، اللہ کے مدد منگیں۔ جݙاں وی مدد دی لوڑ پووے، اللہ کے مدد منگیں۔ میرے نبی کریم تربیت پئے کریندے ہن، جیویں آپ نے تربیت کیتی ہے، ایویں تربیت کرݨی چاہیدی ہے۔ ایویں ہک ٻئی حدیث، اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ایویں ٻیٹھے ہوئے ہن، ہکے برتن اچ سالن ہئی، کھاݨا کھاوݨ دی خاطر آپ ایویں ݙیہدے پئے ہن۔ ہک چھوٹا جیہاں ٻال ہئی، جیڑھا کھاݨا پیا کھاندا ہا، تے ایویں ہتھ داخل کیتے سی۔ میرے نبی کریم نے ٻال دی تربیت کیتی ہے۔ آپ نے فرمایا، بیٹا، ایویں کر، بسم اللہ پڑھ کے کھا، تے اپݨے سڄے ہتھ نال کھا، تے اپݨے اڳوں کھا۔ کتنی وݙی تربیت۔ بسم اللہ پڑھ کے کھا، سڄے ہتھ نال کھا تے اپݨے اڳوں کھا، یعنی اپݨا حصہ کھا۔ ساݙی کیفیت عجیب ہوندی، اساں پہلے پہلے اچھی چیز دے اتے قبضہ کرݨ، حالانکہ مشترکہ کھاتا ہوندے۔ اتھوں پتہ لڳدے کھاݨا کٹھے کھاندے ہن اوں ویلے، کٹھے ٻہہ کے برکت پندی ہے۔ اڄ تے ساݙے ابھے پتر the time ٻیا، دھی the time ٻیا، نونہہ the time ٻیا، سس the time ٻیا، ہر کوئی اپݨی مرضی نال کھاݨا کھاندے۔ اوں ویلے اے چیز کائنا ہئی، کٹھے ٻہہ کے کھاݨا۔ ٻال کوں نبی سئیں تربیت پئے کرن۔ پہلی دلیل ݙتی میں جناب عبداللہ بن عباس، اے ݙوجھی دلیل کہ آپ نے کیویں تربیت۔ اڄ ہی جلے عادت بݨیسی، ٻال اپݨا اڳوں والا حصہ کھاسی، کہیں ٻئے دا حصہ نہ کھاسی، تے وݙا تھی کے ساری زندگی ول ٻئے دا حصہ نہ کھاسی۔ کیا خیال ہے؟ شروع توں ہی تربیت بݨ ڳئی ہے نا۔ ول جیڑھا کاروبار کریسی، جیڑھی تجارت کریسی، ٻئے دا حصہ نہ کھاسی، ٻئے دا حق نہ کھاسی۔ ہݨ ہی نال عادت ہے بھئی، جیڑھا سالن دا حصہ یا جیڑھی شے تیݙے اڳوں پئی ہے، او کھا۔ اے تربیت ہے۔ نبی کریم علیہ السلام تربیت کریندے ہن ٻال دی، تاکہ ٻال ساݙے واسطے نیک بݨے، دعا دے قابل بݨے، تے ٻال جیڑھا نا مرݨ دے بعد ساکوں فائدہ ݙے۔ بس اڄ پورے بیان اچ ایہا بات ہے کہ اساں مر ونڄوں، مرݨ دے بعد ٻال ساݙے حق اچ دعا کرݨ دے قابل ہووے۔ بھئی یا محنت کرو بھئی، ڄݨݨ کافی نہیں، ڄݨݨ کافی نہیں۔ ڄݨ کے تے اوکوں اپݨے واسطے دعا دے قابل بݨا ونڄو، تہاݙی مہربانی، تہاݙی قبر ٹھر پوسی، آخرت ٹھر پوسی۔ اگر تساں ایویں نہ کیتا، ول بڑا نقصان ہے، ول بڑا۔ دنیا اچ ہی ٻال شرمندگی دا ذریعہ بݨسن، تہاکوں بے عزتا کرویسن اگر نیک نہ بݨے۔ تے جیڑھے ویلے مر ویسو، ولا ہی چنڳے گل کائنا کھلیسن، تے ہتھوں قبر کوں وی فائدہ کائنا ݙیسن۔ اینجھی اولاد دا کیا فائدہ؟ ہݨ ہی نال ہی اپݨے آپ کوں، اپݨے ٻالیں کوں دین دے ڈھانچے اچ ڈھال۔ جیوں جیوں وݙے تھیندے آون، انہاں کوں پتہ لڳے جی کیا ہوندی ہے، ادب کیا ہوندے، نماز کیا ہوندی ہے، دین کیا ہوندے۔ اے ݙو باتاں ہن، میرے نبی تربیت کیتی۔ تریجھی حدیث، نبی کریم علیہ السلام نے ٻالیں دی تربیت تے بڑی توجہ کیتی ہئی۔ آپ نے امت کوں زور ݙتے، اپݨے ٻالیں کوں نیک بݨاؤ، اپݨے ٻالیں دی تربیت کرو۔ تریجھی دلیل ݙیوݨ لڳاں، امام کائنات جناب محمد کریم علیہ السلام نے فرمائے، جیڑھے بندے دی اولاد 7 سال دی تھی ڳئی ہے، جیندی دھی دی عمر 7 سال ہے، جیندے پتر دی عمر 7 سال ہے، آپ نے فرمائے، 7 سال دے ٻالیں کوں نماز دی تعلیم ݙیو، نماز دا آکھو۔ 8 سال دی ہو ڳئی ہے اولاد، آہدے رہو۔ 9 سال دی ہو ڳئی ہے اولاد، آہدے رہو۔ 10 سال دی ہو ڳئی ہے اولاد، آہدے رہو۔ 10 سال دے بعد اولاد تہاݙی اگر پکی نمازی نہیں بݨ سڳی، نبی کریم علیہ السلام نے فرمائے، تھوڑی تھوڑی ٹکور کرو، تھوڑی تھوڑی مار ݙیو، ڈانٹ ڈپٹ دا مظاہرہ کرو، دڑکا داب ݙیو۔ جے ول وی پکے نمازی نہیں بݨ سڳے، 11واں سال شروع ہو ڳئے، نمازی نہیں بݨ سڳے، آپ نے فرمائے، فرقوا بینہم المضاجع، انہاں دے بسترے علیحدہ کر ݙیو۔ 11 سال دا تھی ڳئے پتر ڳبھرو، جے نمازی نہیں بݨ سڳیا تاں ایندا بسترا کیا کر ݙیو؟ بہتر ہے جو اڄ 11 سال دی عمر اچ ہی انج کر ݙیو، نہ تے وݙا تھیسی تہاݙے بسترے انج کریسی۔ گھبراؤ نہ، تہاݙی چنڳی طبیعت بݨیسی۔ رونجھیاں راتاں گزریسو۔ اے کتھائیں کائنی کھڑا بھئی انہاں کوں ہنر سکھاؤ، ویزے گھنا ݙیو، کاروبار گھنا ݙیو، تجارتاں کراؤ۔ اے کتھائیں کائنی، اے ضروریات زندگی ہے، اے دنیا دی ضروریات ہے، کوئی حرج نہیں۔ لیکن اصل اولاد اللہ جیڑھے ویلے ݙیوے، ولا کیا کرو؟ اولاد دی تربیت کرو، اولاد کوں دین سکھاؤ۔ جیڑھے ویلے اولاد کوں دین سکھیسو، اللہ سارے مسئلے حل کر ݙیسی۔ مین چیز ہے اولاد دین سکھے۔ ول ݙیکھیں برکت وی، خیر وی، رحمت وی، عزت وی، ہر شے زیادہ۔ اگر اساں اولاد کوں تربیت نہ کیتی، ول سمجھو اساں بے اولاد ہاں۔ پہلی بات اے آئی جناب عبداللہ بن عباس آلی، یاد رکھیندے ہو۔ ݙوجھی بات آئی نبی پاک نے ٻال کوں اپݨے سامݨے تے بسم اللہ پڑھ کے سڄے ہتھ نال کھاوݨ دی تعلیم ݙتی۔ تریجھی بات، آپ نے فرمایا، 7 سال دی عمر کوں تہاݙے ٻال پہنچن، ول تساں کیا کرو؟ انہاں کوں نماز دی تعلیم ݙیو۔ 8 سال دے ہو ڳئے، نماز دی تعلیم ݙیو۔ آپ نے زور ݙتے نماز دا۔ 7، 8، 9، 10 سال دی عمر اچ امام کائنات نے اے نہیں فرمایا، انہاں کوں کاروبار دی تعلیم ݙیو، انہاں کوں تجارت دی تعلیم ݙیو، انہاں کوں تاجر بݨاؤ تے دکانداری سکھاؤ۔ نہیں، نہیں، نہیں۔ ٻال کوں کیڑھی شے ضروری ہے؟ ٻال دی تربیت ضروری ہے، ٻال کوں حیا سکھاوݨا ضروری ہے، ٻال کوں نماز، اللہ دا ادب تے اللہ دا حیا سکھاوݨا ضروری ہے۔ آپ نے فرمایا، انہیں دے بسترے علیحدہ کر ݙیو، انہیں دے برتن علیحدہ کر ݙیو، انہیں دا ٹکر علیحدہ کر ݙیو۔ 11 سال دی عمر دے بعد اگر اے ٻچہ ول وی بے نماز ہے، تیݙے مال اچ بے برکتی آ سڳدی ہے، تیݙے گھر اچ بے برکتی آ سڳدی ہے، تے منڈھ ٻدھیج ڳئے، اے ٻال تیݙا وفادار نہیں بݨ سڳدا، تیݙے واسطے عزت تے ادب نہیں کر سڳدا۔ ہیں واسطے ضروری ہے، اللہ جیکوں جیکوں ٻال ݙیوے، لال ݙیوے، بندے کوں چاہیدا ہے اپݨے ٻالیں دی تربیت کرے، مرݨ دے بعد اللہ ٻالیں دی تربیت کوں صدقہ جاریہ بݨا ݙے۔ قبر ٹھردی ہے، قبر۔ دھی پتر دی تربیت کرو، ادب سکھاؤ۔ جوان فخر نال آہدا ودا ہوندے، آہدے، قاری صاحب، اے میݙا ٻال ہے، ایندے مامے جو آوے نے، مامے دی ݙاڑھی چھک گھندے، ماشاءاللہ اتنا سیاݨا ہے، ماشاءاللہ اتنا سیاݨا ہے۔ اڳلا جمعہ ݙاڈھا، آگے آگے دیکھیے ہوتا ہے کیا۔ ولا فخر نال کئی آہدن، میݙا نکا 4 سال دا ہے، مندے سارے آندن۔ اوندوں الہام تھئے، اماں مندے کڈھدی ہے تے اوکوں آندن، ابا مندے کڈھدے تے اوکوں آندن۔ پیو ماء جیڑھا کجھ کریسی، اولاد وی او کریسی۔ میں کل پرسوں ہک ڳالھ پڑھی ہے میڈیا تے، ٻڈھڑا جو تھئے ابا، پئے ذال نے، اوندی نونہہ نے تے پتر نے مشورہ کیتے بھئی گھر ساݙا جیویں سوہݨا ہے، ابا دی میں کھنگی شنگی راہسی تے کھنگار تے مسئلہ بݨسی۔ انہیں دی کوٹھی دے سامݨے کیبن بݨیا ہویا جیندے وچ گارڈ ٻہندا ہا، گارڈ۔ انہیں ول ابے دا بسترا کیبن وچ لا ݙتا۔ کیا خیال ہے؟ ول صاحب ذرے گندی شندی سرہاݨا شرہاݨا ݙتے نے، ول ابا اتھائیں رہ ویندا، روٹی اتھائیں چھوہر ݙیندے ہن، پاݨی اتھائیں، ابے کوئی نہیں اجازت کائنی، او اتھائیں چوکیدار والے کیبن وچ رہندا۔ آخر کار مر ڳئے ٻڈھڑا شودا۔ تے او جیڑھی گندی پاتی پیا رہندا، او بو ماری پراݨی، سرہاݨا پراݨا، او نواں ݙتا کائنا نے، دھوائی کائنا ݙتا نے۔ ولا تہاݙے پاسے، ساݙے پاسے رواج ہے، جلے کوئی مر ونڄے نا، ول فاتحہ خوانی تھیندی ہے، قل خوانی تھیندی ہے، ول اتھاں پچھے ہک ٹوکرا بھر ݙیندن، اوندے وچ کھسا ہوندے، پٹکا ہوندے، رومال ہوندے، جتی ہوندی ہے، تیل ہوندے، کنگھی ہوندی ہے، صابݨ ہوندے۔ زندگی بھر ابے کوں جتی چنڳی نہیں گھن ݙتی، ہݨ کنالی کیتی ودے ہن، ختم ݙیواوݨ دی خاطر۔ زندگی چوں کنالی کݙاہیں نہ ݙٹھی ہے۔ نویں کپڑے اوں شودے کݙاہیں نہ پاتے ہن، ہݨ چنڳا جوڑا ڳئے۔ نال لنگی، نال لاچا، پورا ہک سنگھار ہوندے جی۔ او ہݨ سوچے نے بھئی مولوی صاحب فاتحہ خوانی تے ابے دی اے گندی تے ابے دا اے سرہاݨا تے اے ابے والا بسترا کتھاں فاتحہ ݙیسی مولوی صاحب؟ اے تے بو ماریا ہے۔ ول پتر اوندا ڳٹوں اچ پا کے گاݙی اچ ڈگی اچ سٹے سی تے ویندا پیا کتھے پاݨی اچ دریا اچ چھوڑݨ۔ تے اپݨا پتر وی نال رلائی ڳئے۔ اتھاں ڳئے چھوڑݨ پئے، اوں آکھیا، ابا کیوں پیا سٹیندیں، کیوں، وجہ؟ اوں آکھیا، پتر ہݨ فاتحہ تاں نہیں تھیندا، انہیں تے نہ مولوی صاحب قبول کریندے۔ اوں آکھیا، ابا جی نہ سٹو۔ سݨدے پیو میݙے ݙیکھو۔ ابا جی نہ سٹو، ایکوں ڈگی رہݨ ݙیو، جلے ول تیں بیمار تھیوݨے، ول تیݙے واسطے کم آسی۔ ول کݙوں ڳلیساں گندی؟ او آہدے میݙا چیتا پٹیج پیا ہے، ول میݙا عقل جا تے آ ڳئے، بھئی اولاد پیو ماء کوں ݙیکھ کے ہی تربیت پکڑیندی ہے۔ ابا سگریٹ دا عادی، پتر وی سگریٹ دا عادی۔ ابا حقے دا عادی، پتر وی حقے دا عادی۔ ابا نماز دا عادی، پتر نماز دا عادی۔ اے تے تہاݙے اتے بھئی اولاد کوں چور بݨاؤ، اشتہاری بݨاؤ، زانی بݨاؤ، شرابی بݨاؤ۔ سارے گھریں اچ ہک نکا ٻال ݙاݙے نال کھڑا ہوندے۔ میں کہ کیوں، پڑھݨ کیوں نہیں ویندا؟ ہاں جی، ݙاݙے کوں حقہ تازہ کر ݙیندے۔ اے تربیت، اوندا کم ہے حقہ تازہ کرݨ۔ جیویں پیو ماء کریسن، ٻال اونویں کریسن۔ نبی کریم علیہ السلام نے تربیت کیتی ہے ٻالیں دی۔ پہلی بات جناب ابن عباس آلی، ݙوجھی بات آپ نے فرمائے سڄے ہتھ نال کھاݨا کھا تے اپݨے اڳوں کھا تے بسم اللہ پڑھ کے کھا۔ تریجھی بات آپ نے فرمائی انہیں ٻالیں کوں نماز دی تعلیم ݙیو۔ تے چوتھی بات، میرے نبی سئیں ٻالیں دی تربیت کریندے ہن۔ میرے نبی کریم نماز پڑھ کے اپݨے گھر آئے، اپݨے بیویں وچوں ہک بیوی دے حجرے چ آئے، چھوٹا جیہاں ٻال ستا ہویا۔ میرے نبی سئیں فرمائے، اے کون ہے؟ آپ دی بیوی آکھݨ لڳی، اے میرا بھانجا ہے، میری بھیݨ دا پتر ہے، ملݨ آیا ودا ہئی، شام تھی ڳئی ہے، سم ڳئے۔ میرے نبی سئیں فرمائے، ہݨ تھوڑا جیہاں غور کرائے، آپ چپ وی کر سڳدے ہن۔ آپ نے فرمائے، او میری گھر والی، اے تیݙا بھݨیجا میں نبی دے گھر اچ ستا ہویا ہے، اے ݙسا نماز پڑھی پئے یا بغیر نماز پڑھے ستا ہویا ہے؟ تربیت پئی تھیندی۔ تساں اساں کݙاہیں پچھے؟ اساں کیویں پچھوں، اساں آپ کائنی پڑھی۔ اڳوں ہی تے ساݙا پتر ہے، چپا خانہ ایڈوانس ہے، او آہسی تیں پڑھی ہے؟ ہیں ݙر کولوں پچھدا ہی نہیں۔ ایں ݙر کولوں پچھدا نہیں، ایں پچھا نہیں، ٻال تا حیات بے نماز ریہے۔ او جو بے نماز ریہے، اے مر ڳئے، اوندے ٻال ڄمݨ دا تے ڄݨݨ دا کوئی فائدہ نہیں تھیا، قبر نہیں ٹھر سڳی۔ ہر شے بݨا ڳئے، ٻال کوں ہر شے سکھائی ہے۔ آکھے جی، اے چاچا ایندے نیڑے نہ لڳیں، اے مامے ایندے نیڑے نہ لڳیں، حسد سکھا ڳئے، تعصب سکھا ڳئے۔ ٻالیں کوں چھوٹے لا کے ہر شے ݙس ڳئے۔ میں تیکوں وصیت پیا کرینداں، سکے چاچے نال کݙاہیں نہ اٹھیں ٻہیں، اے وݙے اوترے ہی نہیں۔ او آخر مردا مر ویسی، او آکھسی، ابا مرحوم میکوں نصیحت فرمائی ڳیا، ابا بہشتی نصیحت فرمائی ڳیا۔ نصیحت ہی ݙاڈھی چنڳی ہئی جو بہشتی بݨائی ٻیٹھے۔ تیکوں تے چاچے کوں جدا کر ڳئے، تیکوں تے مامے کوں جدا کر ڳئے، ابا بہشتی۔ تربیت کرو اولاد دی۔ جتی ٻیٹھے ہو ٻالیں ٻچیں آلے، تہاݙے ٻال کیڑھے طریقے تے پئے چلدن، اے اڄ دے دور وچ سوچݨ دی ڳالھ ہے۔ تساں کمیندے کیا پئے ہو، اے کوئی معنی نہیں رکھدا۔ تہاݙی زمین کتنا ہے، ایندی کوئی حیثیت نہیں۔ تہاݙی آمدن کتنا ہے، ایندی کوئی حیثیت نہیں۔ تساں کتھاں رہندے ہو، ایندی کوئی حیثیت نہیں۔ حیثیت اے ہے، اللہ نے جیڑھی تہاکوں اولاد ݙتی ہے، او اولاد کتھاں کھڑی ہے؟ کتنی باتاں تھی ڳئن؟ چار۔ پنجویں بات، نبی علیہ الصلوٰۃ والسلام دا نواسہ ہے، حضرت علی پاک دا بیٹا ہے، حضرت بی بی فاطمہ دا لخت جگر ہے، تربیت دے۔ میرے نبی کریم دا بیٹا ہے، جیندا ناں حضرت حسن ابن علی رضی اللہ تعالیٰ عنہ ہن، تے نال حضرت حسین وی ہن۔ چھوٹی عمر ہئی، فطرانے دا مال اکٹھا تھیا پیا ہا۔ میرے نبی کریم علیہ السلام نے ݙٹھے، حضرت حسن نے فطرانے دے مال توں ہک بھنڈ دا داݨا چاتے، کھجور دا داݨا چاتے، بکھ لڳی ہوئی ہئی، اپݨے منہ وچ پاوݨ لڳن۔ امام کائنات نبی کریم دی نظر پئی ہے۔ اللہ دے پاک پیغمبر ایویں جلدی نال، تیز قدماں دے نال ڳئن۔ اپݨے بیٹے، اپݨے نواسے حضرت حسن ابن علی رضی اللہ عنہ دا منہ چا کھولیا، ہک ہتھ نال منہ کھولے نے، ٻئے ہتھ دی انگلی دے نال اپݨے بیٹے تے نواسے دے منہ وچوں بھنڈ دا داݨا کڈھ گھدے نے۔ اللہ دے پاک نبی چپ وی کر سکدے ہن، میرے نبی صبر وی کر سکدے ہن، آپ اگنور وی کر سکدے ہن۔ آپ اگر چاہویں نا، آکھے نا، ٻال اے، کوئی مسئلہ نہیں، ٻال ایویں کریندے رہوین، وݙا تھیسی سمجھا ݙیساں، لیکن کائنا کائنا۔ امام کائنات نے کھجور دا داݨا کڈھے، آپ نے فرمایا، بیٹا حسن، اے صدقے دا مال پئے، اے صدقے دا مال پئے۔ اللہ پاک نے صدقے دا مال تیݙے تے تے تیݙے نانے تے، تیݙے نانے دی آل اولاد تے اللہ نے حرام کر ݙتے۔ توں نہیں کھا سکدا۔ اتھاں ساݙی کوشش ہوندی ہے، پتہ نہیں کیویں کمیندے پئن، بعد یار پیسے ݙتی آؤ۔ کݙہیں پچھے سے کیا پئے کھاندے ہو، کیویں پئے کھاندے ہو؟ اوئے کہیں دا حق تاں نہیں وے کھا آئے اڄ، کہیں غریب تے ظلم تاں نہیں وے ڈھا آئے اڄ، کہیں نال لڑ کے تاں نہیں وے کما آئے۔ میݙی حویلی اچ نہ آوائے، اگر حرام کما کے آؤ، کر نہ جرات، آکھ ہاں ٻالیں کوں، تاکہ تیݙی مرݨ دے بعد قبر ٹھرے۔ کݙہیں پچھے وے؟ اکثر پیو کوں پتہ ہی کائنی ٻالیں دی آمدن ہے کیا۔ پچھو جو سئیں پتر کیا کریندن، پتہ کائنی سئیں، بس ساکوں پتہ کائنی، کتھاں ݙسیندن، ڳبھرو ہے نا جی۔ شروع لا کنے اگر تربیت اسلام سکھائی آویں ہا، دین سکھائی آویں ہا، مسیت اچ سمجھائی آویں ہا، خطبے پڑھوائی سݨوائی آویں ہا، جمعے تے گھن ونڄیں ہا، صدقے دا مزاج بݨوائی آویں ہا، قرآن پڑھائی آویں ہا، تے اڄ اے تیکوں جملہ نہ ٻولݨا پووے ہا کہ ساکوں تاں پتہ ہی کائنی، کتھاں پتہ نہیں کمیندا۔ صاف ظاہر ہے، جینجھی تیں تربیت کیتی ہے، جینجھی رہیسو، اونجھی چیسو۔ جینجھی تیں کنڈ تھپی ہے، اونویں ہی تھیسی۔ کئی ٻالیں کوں پیو ماء بدمعاش بݨیندن، پتہ ہے تہاکوں؟ کئی ٻالیں کوں پیو ماء چور بݨیندن۔ کئی ٻالیں دے سارے معاملات دی وجہ پیو ماء ہوندن۔ اچھی تربیت کرو، اچھے رستے تے ٹورو۔ میرے نبی سئیں فرمائے، نہ، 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 سید تے صدقہ کیا ہے؟ اتھاں سارے صدقے ولھیٹی سید ویندن۔ حالانکہ او سید نہیں ہوندا، سید دا ناں بدنام ہے۔ سید جیڑھا حقیقی سید ہے، سچا سید ہے، آل رسول ہے۔ کیا بات ہے، او ساݙے سر دا تاج ہے۔ او کتھاں صدقے کھاندے؟ اوکوں پتہ ہے کہ سید تے صدقہ حرام ہے۔ اتھاں جیڑھا چوڑھا اٹھدے او آہدے میں سید ہاں۔ جیڑھا ملنگ اٹھدے او آہدے میں سید۔ اوکوں اے ݙسو، نبی سئیں فرمائے سید تے صدقہ حرام ہے۔ حالانکہ کئی ݙینہہ توں بکھے ہن، آپ چپ چا کرن ہا بھئی میرا پتر حسن کھا گھنے۔ کون آہدے بھئی ٻال میرا نہ کھاوے؟ ہر کہیں دا دل آہدے۔ کتی باتاں تھی ڳئیاں؟ پنج۔ کتی؟ جناب ابن عباس آلی بات، میرے نبی تربیت کیتی۔ چھوٹے ٻال آلی بات، جیکوں روٹی دا طریقہ سکھائے نے، آپ نے تربیت کیتی۔ ایویں نا سئیں؟ تریجھی بات نماز آلی، ایویں نا؟ نماز آلی بات۔ چوتھی بات، آپ نے او ٻال دے بارے پچھا، نماز پڑھی پئے یا نہیں؟ پنجویں بات، آپ نے فرمایا، حسن، اے اگر کھجور دا داݨا حرام ہے جیڑھا، اگر اے تیں کھا گھدا، اللہ پاک نے پچھ گھدا، تے میں محمد کریم کیا جواب ݙیساں؟ جیڑھی اولاد حرام کھاندی ہووے، اے اولاد اپݨے پیو ماء دا ادب نہیں کر سڳدی۔ حرام کھاوݨ والی اولاد بے ادب ہوندی ہے۔ حرام کھاوݨ والی اولاد اپݨے پیو ماء دی نافرمان بݨدی ہے۔ جیڑھے ٻالیں کوں حرام پئے کھویندے ہو، انہیں ٻالیں دا پہلا رزلٹ اے آسی، پہلے پہلے تہاݙے سر تے کھلے مریسی۔ جیڑھا بندہ حلال حرام دی تمیز نہیں کر سڳیا، اے اپݨے پرائے دی کیویں تمیز کر سڳسی؟ جیڑھا حلال حرام دی تمیز نہیں کر سڳیا، اے اپݨے ابے تے بھرا دی کیویں تمیز کر سڳسی؟ ہیں واسطے اللہ نے فرمائے، یا ایھا الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا۔ اللہ فرمیندے، ایماندارو، پیسے لکاوݨ دے چکر اچ پئے ڳئے ہو، کاروبار کرݨ دے چکر اچ پئے ڳئے ہو، بینک بیلنس بݨاوݨ دے چکر اچ پئے ڳئے ہو، مالدار بݨݨ دے چکر اچ پئے ڳئے ہو۔ میں اللہ the order ہے، قوا انفسکم و اہلیکم نارا۔ اڳوں جہنم دی بھا بھڑکدی پئی ہے، اپݨے آپ کوں وی بچاؤ تے اپݨے ٻالیں ٻچیں کوں وی بچاؤ، اپݨے پتریں کوں جہنم توں بچاؤ، اپݨے دھیریں کوں جہنم توں بچاؤ، اپݨے پوتریں کوں جہنم توں بچاؤ، اپݨے ݙوہتریں کوں جہنم توں بچاؤ۔ اے جہنم توں کیڑھے ویلے بچسن؟ جیڑھے ویلے ٻالیں دی دین دی تربیت کریسو۔ تربیت کرݨا تہاݙی ذمہ داری ہے، تہاݙے گھر وچ برکتاں پیدا کر ݙیوݨ میں رب دی ذمہ داری ہے۔ بچاؤ ٻالیں کوں۔ اے چور بݨدن ٻال۔ ساݙے علاقے چوریاں تھیاں نہیں تھیاں؟ آخر او وی تے کہیں پیو ماء دے ڄائے ہن۔ قتل کرݨ والے وی تے کہیں پیو ماء دے ڄائے ہن۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ شراب پیوݨ والے تے کہیں پیو ماں دے ڄائے ہن۔ نسی رسا ٹائٹ کیتا، نہیں گھن ڳیا مسیت ٻالیں۔ نسی فجر نال سوٹا چاتا، اٹھاوے ہا ہی نہیں، دی تربیت کرے۔ جیڑھا پیو ماں اپݨے ٻالیں کوں پکا نمازی نہیں بݨا سڳدا، اے ناکام ترین والدین۔ اے اپݨے آپ کوں والدین سݙاوݨ دا کوئی حق نہیں رکھدے۔ اے اپݨی قبر آپ خراب کیتی نے، اپݨی جہنم انہیں بݨی ہے۔ جیڑھا اپݨے ٻالیں دی تربیت نہیں کر سڳیا، سمجھو ایں اپݨے پیر تے آپ کہاڑی ماری ہے۔ اللہ ٻال ݙیوے تے ٻالیں دی تربیت کرو۔ اسلام ہیں چیز تے زور ݙیندے تاکہ توں مر ونڄیں، ٻال تیرا نماز پڑھدا کھڑا ہووے، اذان ݙیندا کھڑا ہووے، قرآن پڑھدا کھڑا ہووے، لوگیں نال خیر خواہی ودا کریندا ہووے، معاف کریندا ودا ہووے، صدقے کریندا ودا ہووے، صلح کرویندا ودا ہووے۔ تیری ساری قبر ٹھر پوسی، چس آ ویسی۔ ہک پنڈ دا داݨہ میرے نبی پاک نے حسن کوں نہیں کھاوݨ ݙتا۔ نتیجہ ݙساں؟ نتیجہ اے نکھتے، ایہو جناب حسن ہن جیڑھے ݙو عظیم مسلمانیں دی جماعت اچ صلح کروائی نے۔ اللہ ول معتدل، صلح کراوݨ والا، صلح پسند وݙیرا سردار بݨا ݙیندے اوکوں جیڑھا شروع توں حرام کے بچݨ دا عادی ہووے۔ تساں چاہندے ہو تہاݙی اولاد سردار بݨے؟ سردار او بݨدے جیڑھا حرام کے بچے، سردار او بݨے جیندی تربیت ہووے۔ نہ پتر نہ، ایں نہیں کرݨا، ایں نہیں کرݨا۔ ہک ݙینہوار حضرت حسن تے حسین ݙوہیں چھوٹے ہن، بھرا کٹھے کھڑے ہن، ݙٹھے نے ہک ٻڈھڑا بندہ وضو پیا کریندا تے وضو صحیح نہیں سی کیتا۔ ہݨ بھئی ݙاݙے کوں آکھوں تیݙا وضو صحیح نہیں، اے وی اچھی ڳالھ نہیں۔ ہݨ آکھے نے، بابا جی، تساں وضو کر گھدے، اساں وضو کریندے ہیں، ساݙا وضو تاں ݙیکھو ٹھیک ہے یا نہیں۔ حضرت حسن پاک نے وضو اونویں کیتے جیویں نبی پاک کریندے ہن، تے حسین پاک نے وی اونویں وضو کیتے جیویں نبی پاک کریندے ہن۔ ݙوہائیں دے وضو وچ فرق کائنا۔ ݙاݙے کوں سمجھ آ ڳئی ہے۔ اوں آکھے، پترو، تہاݙے سمجھاوݨ تے شاباش ہے، وضو میݙا غلط ہا، تساں ݙوہائیں دا وضو صحیح۔ آخر تربیت ہئی، تربیت ہئی۔ ساݙے ٻال دا شالا کہیں نال رولا پووے نہ، وݙیریاں دی گریبان پکڑی کھڑا ہووے۔ کیا خیال ہے؟ جے نہ پکڑے، گھر جو ولے پیو ماء آہدن، ختم ہی توں، لڳدے تیݙے اچ میݙا خون ہے ہی کائنا۔ پتا کائنی، پکڑ تے پچھاویں آ جا۔ واہ، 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 اے تربیت ہے۔ مسئلہ جو بݨے، پکڑ تے وچھا ݙیوݨا۔ اتھاں کیا ہے؟ سبحان اللہ۔ یا ایھا الذین آمنوا، کتنی باتاں تھی ڳئین؟ یاد رکھنا۔ ٻالیں دی کیا کرݨی ہے؟ ٻولو بھئی۔ ہݨ اڳلی ڳالھ، جیڑھے ویلے تربیت کریسو، دنیا اچ ہی چس ہے، آخرت اچ ہی چس ہے۔ دنیا اچ ٻال ادب کریسن، آخرت اچ تہاݙی قبر ٹھردی رہسی۔ اللہ تعالیٰ فرمیندے، میں تہاکوں کجھ تربیت دے نمونے ݙسینداں۔ میرے ݙیکھو، قرآن پڑھو تے تربیت دے نمونے ݙسینداں۔ یا اللہ کیویں؟ اللہ آہدے، پیو، ݙیہدے بیٹھے ہو، پیو اپݨے پتر کوں سر ہلا کے ٻڈھیپے دی حالت اچ اپݨے پتر کوں آہدا پئے، بیٹا میں تیکوں ذبح پیا کرینداں، تیݙا کیا خیال ہے؟ ٻال چھوٹا ہے، ٻال چھوٹا ہے، ابا ٻڈھڑا ہے، اڳوں بیٹے دا کیا جواب ہئی؟ اللہ سوہݨا قرآن کریم وچ نقشہ بیان فرمیندے، حضرت ابراہیم اپݨے پتر کوں سݙی بیٹھے ہن تے آہدے بیٹھے ہن، میں خواب ݙٹھے، انی اری فی المنام انی اذبحک فانظر ماذا تری، تیݙی کیا رائے؟ تیݙی کیا رائے؟ پتر اگر اسماعیل ورگے بݨاوݨے نی تے اللہ پاک فرمیندے، ایویں ٻال بݨا جیویں حضرت اسماعیل ہن۔ ابے دے سامݨے حضرت اسماعیل نے جیڑھا نعرہ مارے، اللہ پاک کوں ایں ٻال دا ابے دے سامݨے ماریا ہویا نعرہ اینجھا پسند آیا۔ اللہ نے حضرت اسماعیل دا جواب اللہ نے قرآن وچ بیان چا فرمایا۔ حضرت اسماعیل پئے آہدن، یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من من الصابرین۔ آ ابا جی، کیا بات ہے، ایہو جئی مثال تہاݙی وستی اچ ہے؟ اچھا، وستی چھوڑو، تہاݙے گھر اچ ہے؟ کر ہاں مشورہ، جے کچا نہ پیا ہوویں تاں، تچھا نہ پیا ہوویں تاں۔ کر مشورہ۔ اے تیں اولاد ڄݨی ہے، شیطان ڄݨے نہیں۔ تیکوں جیڑھے وݙا سمجھ کے الاوݨ نہیں ݙیندے، اے تیݙے ٻال ہن، اے تاں تیݙے گھر اچ تیݙے دشمن ڄائے پئن۔ جے تیݙی اولاد تیکوں ٹکیندی ہے، رکیندی ہے، رویندی ہے، الاوݨ نہیں ݙیندی، تے تیکوں ٻاہر دشمن لبھݨ دی لوڑ ہی کائنی۔ تیݙے درد واسطے تے تیݙے ساڑ واسطے تیݙے اے اپݨے ٻچے کافی ہے، تیݙی اولاد کافی ہے۔ جیڑھی اولاد اپݨے پیو ماء کوں ٹوکے تے نوکر سمجھے۔ میں پچھے، سݨاؤ، کتھاں ہوندے ہو؟ ابا کتھاں ہوندے؟ ابا گھر ہوندے۔ میں کہ کیا کریندے؟ ابا ٻالیں کوں چا پچا کریندے سکول، سبزی شبزی ابے دے ذمے۔ ݙاڈھی عزت کیتی ابے دی۔ لکھاں پتی کروڑاں پتی بݨ ڳئی، ابا ہݨ ٹماٹر وصل جوڳا رہ ڳئے۔ ابے کوں ٻئی کوئی عزت نہ ݙے سڳدا میں۔ ابا گری گھر کھڑے با، تہاکوں پتہ ول ٻڈھڑے جلے تھیندن، بندے حال ویندن، حال پیا ݙیندے خود ابے دا۔ جیڑھا مشورہ سنگتی نال کریندے، کاش اماں نال کریں ہا، ابے نال کریں ہا۔ جیڑھا حال احوال سنگتی نال ونڈیندے، رات کوں 10، 11 وڄے تک ہوٹل ہے، چاہ ہے، تے دعوتاں ہن، تے روسٹ ہن، تے کڑھایاں ہن۔ کاش ایں وقت دا ہک ادھا حصہ اپݨی اماں تے اپݨے ابے نال ٻہہ کے گزاریں ہا۔ ݙیکھیں ہا کتنا چس بݨدی ہے تیݙی زندگی اچ۔ پچھے ہی کݙاہیں۔ ابا اماں جو آکھن بھئی ساݙی دوائی، مذاق بݨائی پئی، بس نہ پچھو حال۔ مذاق بݨائی پئی۔ نہ میرا پترا، نہ میرا پترا۔ پیو ماء دی تربیت نتیجہ ݙیسے۔ ابا جی کرو شاباش جیویں دل، قرآن گواہی ݙیندے، ݙیکھو میݙو ذرا۔ اللہ آہدے، میں ہݨ پڑھدا پیاں آیت، میݙے تے دل دے وچوں اے آیت نکلسی، اڳوں تہاݙی مرضی۔ اللہ آہدے، پتر کوں پیو ایویں پکڑیے چا۔ کیا بات۔ پہلے تیار کیتے نے، اماں وی تیار کیتے، پیو وی تیار کیتے۔ سبحان اللہ۔ تے اوں ذرا ہی اڑی نہیں کیتی۔ بھڄݨ چاہیا بھڄ سڳدا۔ ایویں لٹائے سی چا، اللہ فرمیندے، فلما اسلما وتلہ للجبین۔ ایویں لٹائے سی۔ سبحان اللہ۔ لٹائے سی۔ ہݨ جیڑھی ڳالھ میں پیا کریندا نا سرائیکی اچ، ایکوں سمجھو ذرا۔ لٹائے سی۔ حضرت اسماعیل آہدن، ابا جی کر گزرو، میں صبر کریساں۔ تے ایں صبر کریساں دا سرائیکی اچ ترجمہ کیا بݨدے؟ ابا جی کر گزرو، میں چنگھݨ گوارا ہی نہ کریساں، اف تک ہی نہ کریساں۔ اللہ فرمیندے، اساں عرش توں ݙٹھے، نظارہ کیتے سے کائنات آلیں واسطے، وت واقعہ قرآن اچ جمع کیتے سے۔ اساں وی ݙیہدے پئے ہاسے، ساݙے فرشتے وی ݙیہدے پئے ہن۔ ٻڈھڑا پیو اے، ہتھ کمبدے پئے ہن، تے اپݨے نوجوان تے ٻال کوں لٹا کے اوندی گردن تے چھری پیا پھریندا۔ پتر کوہیجݨ تے تیار آ، ابا کوہݨ تے تیار آ۔ اتھائیں میݙا جملہ، وستی کھیڑا اچ آوݨ آلیو، اے جملہ میݙا نہ بھلائے۔ اللہ ول کیا تھیا؟ چھری چلی، جیا چلی، ذبح ہو ڳئے اسماعیل۔ اللہ آہدے نہیں۔ آکھو سبحان اللہ۔ ایں نہ ول۔ اللہ آہدے نہیں، میں جملہ ٻولیندا پیا، دلوں سݨی۔ یا اللہ، اے تیݙے کے تیݙے بندے پچھݨا چاہندن، چھری تیز کائنا ہئی؟ اللہ آہدے تیز ہئی۔ چھری پھیرݨ والے ابے دا ارادہ کائنا؟ اللہ آہدے پکا ارادہ۔ جیندی گردن تے چھری پئی چلدی ہئی، اوندا کوہیجݨ دا پروگرام کائنا؟ اللہ آہدے پکا پروگرام ہا۔ یا اللہ، تیݙے کے ول پچھݨ والے پچھدن، کٹھا کیوں نہیں؟ جملہ ٻولیساں، کوئی بندہ چپ نہ رہسی، جملہ ٻولیساں۔ اللہ فرمیندے، ایہو جئیں باادب ٻال کوہیجݨ دے ݙا دے نہیں ہوندے۔ اچی آکھو۔ ایہو جئیں باادب ٻالیں دا وال ݙنگا تھیوے۔ میں اللہ عرش تے گوارا نہیں کریندا۔ جیڑھا پیو ماں کوں جی جی کرے، میں تتیاں ہوائیں نہیں لڳݨ ݙیندا۔ جیڑھا پیو ماں کوں جی جی کرے، میں اللہ پاک دے اتے بادل میں سارے چھاں دے کر ݙیندا رہنداں۔ جیڑھا پیو ماں کوں جی جی کرے، میں اللہ پاک دے وال ݙنگے نہیں تھیوݨ ݙیندا۔ اللہ پاک فرمیندے، ایویں ٻالیں کوں باادب بݨا، ایویں ٻالیں دی تربیت کر۔ تیݙا ٻال او ہے جیڑھا تیݙے کوں جی جی ودا کریندا ہووے، تیݙا ٻال او ہے جیڑھا اذانیں تے مسیتیں دو دھرکدا ودا ہووے، تیݙا ٻال او ہے جیڑھا سجدے زمین تے کریندا ودا ہووے، تیݙا ٻال او ہے جیڑھا تیݙے دوستاں دی عزت ودا کریندا ہووے، تیݙا ٻال او ہے جیڑھا تیݙے رشتہ داریں دی قدر ودا کریندا ہووے، جیڑھا تیݙی عزت تے پڳ دا ذریعہ بݨے۔ اللہ فرمیندے، ایویں تربیت کر جیویں جناب ابراہیم نے کیتی ہے۔ تربیت کیویں کیتی ہے، پتہ ہے؟ او اللہ سئیں فرمائے، کوں چا جے چاہندیں نیک بݨے۔ او دعا کیتی نے، ہݨ ذرا پچھتے ڄلوں۔ دعا کیتی نے، اللہ میکوں نیک پتر ݙے۔ کیتی نے؟ اوئے کیتی نے؟ رب ہب لی من الصالحین۔ اللہ سئیں فرمائے، پتر کوں اگر نیک بݨاوݨ چاہندیں، ول ایکوں میݙے گھر دا ہمسایہ بݨا۔ تہاکوں جملہ سمجھ نہیں آیا؟ میݙے پتر کوں نیک بݨاوݨ چاہندیں، میݙے گھر دا کیا بݨا؟ تساں مسیت نہ ونڄݨ ݙیوائے۔ اے ہوم ٹیوشن رکھی پئی۔ حافظ تے قاری کوں آہدے، میݙے گھر آ کے ٻالیں کوں پڑھایا کر۔ اے مسیت نہیں ٻہہ سڳدے، مسیت دیاں صفاں ایندا سٹیٹس نہیں، ایندا سٹیٹس نہیں۔ کیا بات ہے۔ ونڄ، توڑے خلیل ہیں، توڑے نبی ہیں، توڑے پیغمبر ہیں، پتر اپݨے کوں میݙے گھر دا ہمسایہ بݨا، پچھے کیا بݨسی؟ نیک۔ پچھے کیا بݨسی؟ تہاݙے کنا پچھداں، تہاݙے ٻال مسیت ویندن نا؟ جے ویندن، ضرور اثر پوسی۔ ٻہاری ݙیسن، صف ولٹیسن، صف وچھیسن، جتی لہیسن، پیرو راݨے تھیسن، کپڑے تھوڑے جے مٹی تھیسن، میلے تھیسن، قرآن جڑیسن، قرآن رکھسن، آپیں انہیں دی آکڑ مرسی تے ادب تے عاجزی پیدا تھیسی۔ آپیں ٻال تیݙا با ادب بݨسی۔ مسیت بھیڄا کر، پچایا کر، مسجد دی صف تے ٻلہایا کر۔ مسیت دا وی ہک اپݨا اثر ہے، مسجد دا وی ہک اپݨا ماحول ہے۔ ونڄ، اپݨے پتر کوں نیک بݨاوݨ چاہندیں، میݙے گھر دا ہمسایہ بݨا وا۔ ایݙے ݙیکھ ذرا۔ حضرت ابراہیم علیہ السلام رلایا، گھر والی نال، پوتری نال، ڳئن مکہ مکرمہ۔ جتھاں بیت اللہ دے ایرے ہن، بنیاداں ہن، اتھائیں ٻلہائے نے، ریت ہے، ٹٻے ہن، بر ہے۔ چپ کر کے واپس۔ حضرت اماں ہاجرہ آکھݨ لڳی، او میݙے سر دا تاج، ساݙا کوئی قصور تے ݙسی ونڄو، یا اے ݙسی ونڄو کیوں ٻلہائی ویندے ہو؟ تہاݙی پلاننگ کیا ہے؟ تہاݙا پروگرام کیا ہے؟ خیریت ہے؟ اتھاں پاݨی کائنی، کشے کائنی۔ حضرت ابراہیم علیہ السلام اشارہ کیتے آسمان دو، آکھݨ لڳے، ہاجرہ، تیکوں پتہ ہے میں خلیل ہاں۔ خلیل دا معنی ہوندے کوئی کم اپݨی مرضی نال نہ کرݨا۔ میکوں اللہ سئیں آرڈر ݙتے، میں ٻلہائی وینداں۔ تہاݙے جیہے پیارے رشتے رب دے آرڈر تے میں ابراہیم قربان کراں۔ کیا بات ہے۔ اڳوں وی تے حضرت ابراہیم دی گھر والی آئی۔ ساݙیاں ہوون نا تاں ہائے دھاڑ پٹکار، توبہ، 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 توبہ۔ ٹھا پھا تے معاملہ طلاق تک۔ ہیں؟ رولا پائے ودے۔ اوں آکھیا، او سوہݨے ہو، اگر اللہ سئیں آرڈر ݙتے، مونجھے تھی کے کیوں ویندے پیو؟ سݨدے پیو مارکا؟ اے جملہ سݨائے۔ تے ہر کوئی جملہ سݨݨ دے بعد ضرور سبحان اللہ آکھسی، میکوں پتہ لڳ ویسی تاں سمجھ آ جائے۔ اچھا، اے ݙسو، اگر اللہ سئیں آرڈر ݙتے وے، ہاجرہ کوں اتھائیں ٻلہا، اسماعیل کوں اتھائیں ٻلہا، ول مونجھے تھی کے کیوں پئے ویندے ہو؟ ٹینشن دی لوڑ نہیں، اذا لا یضیعنا، میں ہاجرہ دا اے عقیدہ ہے، اللہ ساکوں ضائع نہ کریسی۔ اللہ ساکوں ضائع نہ کریسی۔ وت اللہ سئیں ضائع کیتے؟ ہائے، کیتے ضائع؟ ماں اپݨے ٻال دے پاݨی واسطے درکدی ودی ہئی، صفا مروہ، صفا مروہ درکدی ودی ہئی، ست چکر، پورے ست چکریں دے تقریباً کوئی 3.5 کلومیٹر بݨدن۔ دوڑدی بھڄدی ودی ہے، پتر دا رووݨ گوارا نہیں۔ جیرلے او ساویاں بتیاں جتھاں بھڄݨا پوندے، اوں جا تے جیلے آویا، وت ݙیہدی ہئی ٻال دو، بھئی میݙے ٻال کلہے کوں کجھ تھیا تاں نہیں پیا۔ اتھاں ذرا درک کے ݙیہدی ہئی، درک کے ݙیکھیا۔ اللہ آہدے ماں، آخری جملہ ٻولیندا پیاں، ایکوں ڳنڈھ ٻدھ، اللہ دی قسم چا کے آہداں، جیڑھی اولاد دی خاطر پیو ماں درک پووے نا، اللہ ایں اولاد کوں ضائع نہیں کریندا۔ تے پیو ماء درکسی اوں ویلے جیلے اولاد پیو ماء کوں ٹھاری ودی ہوسی۔ تیݙی میݙی خاطر پیو ماء اگر درد نہ رکھن، درکن نہ، فکر نہ کرن، ایویں سمجھ جیندے مر ڳئی وے، تیݙے جیوݨ دا کوئی فائدہ نہیں، مر ڳئی۔ اگر تیݙے بارے پیو ماء دی کوئی تڑپ نہیں، جیندے مر ڳئی۔ اے پتر کوں ݙیکھ کے ماء تڑپی ہے۔ اللہ دے ماء دا تڑپݨ اساں قرآن وچ بݨائے، عمرے دا حصہ بݨائے۔ ان الصفا والمروۃ من شعائر اللہ۔ تے ولا آئی جو ہے، تے ݙٹھے سی حضرت اسماعیل میں ایڑیاں ماری پئے کھریاں زمین تے، سبحان اللہ۔ تے پاݨی نکلدا پئے، پاݨی، پاݨی نکلدا پئے۔ مٹی تے ریت چا چا کے اڳوں ٻندھل ودی ݙیندی ہے، تے آہدی ودی ہے، زم، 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 رک وے پاݨیاں، ساکوں ضرورت ہے تیݙی۔ اللہ نے فرمایا، ہاجرہ، تیݙے عقیدے ہوون ساݙے بارے کہ اساں ضائع نہیں کریندے، تے تیݙے سرتاج دے نظریے ہوون کہ اولاداں رب دی محبت تے قربان۔ تے ول اساں کر کے ݙکھیندے پئے ہیں، اے جیڑھا پاݨی ہے رکݨ دا ناں نہ گھنسی، قیامت آ سڳدی ہے، زمزم دا اے پاݨی نہیں رک سڳدا۔ رکے پاݨی؟ ٻولو، رکے؟ نو جی، کتھاں؟ سبحان اللہ۔ اے ہے تڑپ۔ اللہ نے وت آباد کر چھوڑیا۔ حضرت اسماعیل گھر دا ہمسایہ بݨیا تے ولا نیک بݨیا۔ ٻولو بھئی، مسیت دا ہمسایہ بݨیا تے ولا کیا بݨیا؟ ایندا مطلب ہے نیک کیڑھے ویلے بݨسی ٻال ساݙا؟ جیلے کݙیں اوسی ویسی؟ ہیں سئیں؟ او شودا امام مسجد تہاݙے کے گھندا ہی کجھ نی۔ سکول والا استاد تاں تہاݙے کنے 5000، 10000، 15000 فیس گھندے۔ تے او ہتھوں تربیت نہیں کریندا، ہتھوں ٻالیں کوں خراب کریندا۔ کئی استاد ہن اچھے جیڑھے تربیت وی کریندن، لیکن کئی ہن جیڑھے ہتھوں وڳڑیندن۔ لیکن جیلے حافظ صاحب کے آسی، قاری صاحب کے آسی، امام مسجد کے آسی، او ٻال دی تربیت کریسی، جی جی سکھیسی، ادب سکھیسی۔ اے خلاصہ ہی وی جیڑھے ساݙے ٻال سکول تعلیم یافتہ ہن، سکول دی تعلیم وی ضروری ہے، ضرورت زندگی ہے۔ اینجھے ٻالیں کے پیو ماء ݙردن کہ اے کتھائیں بےعزتی نہ کر ݙیون۔ تے جنہاں دے ٻال دیندار ہن، او ٻال ݙردے رہ ویندن، کتھائیں پیو ماء دی بےعزتی نہ تھی پووے۔ اے فرق ہے۔ اللہ دے ایویں تربیت کر، جیویں حضرت شعیب نے اپݨی دھی مائی دی تربیت کیتی ہئی۔ ٻکریاں چراوݨ ڳیان، موسیٰ علیہ السلام نال ملاقات ہوئی ہئی۔ انہاں نے ٻکریں دے اجڑ کوں پاݨی پلایا ہئی تے واپس آ ڳئن۔ اڄاں ݙینہہ کھڑا ہا، معمول دے مطابق ٹائم نال آ ڳئن۔ جملے سݨیں۔ حضرت شعیب ٻڈھڑا ضرور ہئی، اے ہے تربیت۔ آکھݨ لڳے، او میݙیاں بیٹیاں، اڄ ݙینہہ کھڑے نال کیویں ول آیاں او؟ تساں کدیں پچھے؟ اڄ 2 وڄے کیوں آئیں، 4 وڄے کیوں آئیں؟ اڳیں روز 2 وڄے آندی، اڄ 4 وڄے۔ نہ، نہ، اے ڳالھ کائنی۔ اڄ عید خیر ہے، اڄ وقتی آ ڳئے میں۔ انہیں کہ ابا جی، فرشتہ صفت انسان ملے، ساݙے اجڑ کوں پاݨی پلائے سی، ایویں ایویں حال ہے۔ حضرت شعیب اپݨے ٻالیں دی تربیت کیتی ہوئی ہئی تے آکھݨ لڳن، ونڄو تساں اللہ دے بندے کوں سݙ آؤ، ہک تاں میں چیک کرݨا چاہنداں، ݙیکھݨا چاہنداں اے ڳالھ صحیح ہے یا نہیں۔ اے تربیت ہے۔ ٻال جیڑھا کجھ آکھن نا، میں چیک کرݨا۔ نالے اوکوں اجر ݙیسوں، ونڄو سݙ آؤ۔ اے ہݨ جیڑھی ڳالھ کرݨا پیاں، قرآن ہے۔ اللہ دے جیڑھے ویلے ٹردی ویندی ہئی، حضرت موسیٰ علیہ السلام کوں سݙݨ، شعیب دی بیٹی، اللہ دے تمشی علی استحیاء، حیا نال چلدی ویندی ہئی، حیا نال ٹردی ویندی ہئی۔ ایجھی تربیت ہئی، اللہ نے آپ گواہی ݙتی ہے کہ حیا نال ٹردی ویندی ہئی۔ اللہ پاک فرمیندے، ایویں تربیت کر جیویں حضرت یعقوب نے اپݨے ٻالیں دی تربیت کیتی ہئی۔ أم کنتم شہداء إذ حضر یعقوب الموت۔ حضرت یعقوب جیڑھے ویلے فوت پئے تھیندے ہن، اپݨے ٻالیں کوں سݙی ٻیٹھے ہن تے آہدے ٻیٹھے ہن، او میݙے پترو، ما تعبدون من بعدی، میݙے بعد کیندی عبادت کریسو؟ تربیت ہے۔ میݙے بعد کیندی عبادت کریسو؟ اے تربیت ہے۔ اللہ قرآن وچ آہدے، ایویں تربیت کر جیویں حضرت لقمان نے کیتی ہے اپݨے پتر دی۔ وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ، پتر کوں سݙیندا وی، اوئے ٻچو، او ٻچڑو، شرک نہ کریں۔ وت آکھیس ایݙے کر تے آ پتر، آکڑ نہ کریں۔ وت آکھیس پتر اٹھ تے آ، ݙساں، ہک ڳالھ ݙساں۔ جیڑھا کم کریسیں، بھاویں اندھارے اچ کریں پتر، اللہ قیامت آلی او کم تیݙے سامݨے آن کے رکھسی۔ متاں سمجھیں کوئی نہیں پیا ݙیہدا۔ پتر، سوہݨی چال چلیں، نماز قائم کریں۔ کتنا پیاری تربیت قرآن ہے۔ اللہ نے فرمائے، اولاداں ایں واسطے میں ݙینا تاکہ اولاداں دی کیا کرو؟ بولو بھائی، کریسو تربیت؟ انشاءاللہ تربیت کریسو، نیک بݨسن، نیک بݨسن تے دعا کریسن، دعا کریسن تے ولا قبر ٹھرسی۔ حضرت اسماعیل علیہ السلام کوں چھوڑ کے جیڑھے ویلے جناب ابراہیم علیہ السلام ویندے پئے ہن، اللہ نے فرمایا، تیں میکوں خوش کر ݙتے، منگ کیا منگدیں؟ آکھنے، اللہ ہکا ڳالھ ہے بس، ہکا ہکا ڳالھ ہے۔ کیا؟ ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ۔ اللہ میرے پتر کوں نمازی بݨا چا۔ کیا بݨا؟ اوئے مارکا کیا بݨا؟ ایں کہنے ہے کہ اتھاں پاݨی کائنی، میرے پتر دے پاݨی دا خیال کریں، روٹی دا خیال کریں، چھپر دا خیال کریں، مکان دا خیال کریں۔ نہیں! اللہ میری دعا ہے، میرے پتر کوں کیا بݨا؟ ہک ڳالھ ݙساں، میرے ݙیکھو تے ݙساں، پتر کوں نمازی بݨا۔ ایندا مطلب ہے جیلے پتر پکا نمازی بݨ ونڄے، اوندے چھپر دا، اوندی روٹی دا، اوندے ٹکر دا کوئی مسئلہ نہیں۔ اللہ نمازی دی آپے آپ سارے معاملات ٹھیک کر ݙیندے۔ ٻال ہے نمازی، ٹکر آپے اللہ ݙے ݙیسی، چھپر آپے اللہ ݙے ݙیسی، مکان آپے اللہ ݙے ݙیسی۔ تے ابے دی وی قبر ٹھردی رہسی۔ صاحب ذرا جیلے ٻال نمازی ہوسی تے ہر نماز پڑھدا ٻیٹھا ہوسی تے التحیات وچ ٻیٹھا ہوسی تے آہدا ٻیٹھا ہوسی، رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لی ولی۔ آکھسی کہ نہ آکھسی؟ ہائے، عادت بݨی کھڑی ہوسی۔ پیو ماں واسطے دعا دے ایویں سٹور کارخانے تھیندے ویندن، قبر ٹھردی ویندی۔ علامہ البانی رحمہ اللہ نے ایک حدیث نقل کیتی ہے، حضرت عیسیٰ علیہ السلام ویندے پئے ہن تے اللہ نے فرمایا، ایں قبر والے کوں عذاب تھیندا پئے۔ ولا واپسی ولین تے آکھے نے، ایں قبر والے دے عذاب کوں میں اللہ نے ختم کر ݙتے۔ وجہ اے ہئی، ایندے پتر زمین تے بسم اللہ الرحمن الرحیم پڑھیے، اوں بسم اللہ پڑھݨ دی برکت نال میں ایندے ابے دے قبر دے عذاب کوں ہٹا ݙتے۔ تہاݙی مرضی ہݨ جیڑھی شے سکھا ونڄو، جیویں کریسو اونویں ہی تھیسی تہاݙے نال۔ اے کوئی تہاݙی مرضی ہے۔ بھائیو، اے اڄ عقیقے دا پروگرام ہے۔ ٻال دے پیدائش دی خوشی تے عقیقہ کیتا ڳئے۔ پہلے تہاکوں چند باتاں عقیقے دے بارے ݙسم کہ عقیقہ کیوں ضروری ہے اور عقیقہ ہے کیا۔ ول عرض اے کیتم، اللہ اولاد جو ݙیندے، کت واسطے ݙیندے؟ تاکہ اولاد دی کیا کریجے؟ بولو، تربیت کریجے، انہیں کوں نیک بݨاؤ۔ تساں کوئی ہک ٻال ٹھیک کریسو، ہک دھی ٹھیک کریسو، ہک پتر سمجھو خاندان ٹھیک کر ݙتا۔ تربیت کر ڳئے ہو، سمجھو تہاݙے ٹبری تے لوگ ٹھیک ہوسن۔ بندہ آپ چنڳا ہووے، اولاد ہی چنڳی ہوندی ہے۔ آخری بات ہی، میرے نبی اپݨی دھی دی کیویں تربیت کیتی؟ کیویں تربیت کیتی ہے؟ جݙاں رخصتی پئے کریندے ہن اپݨی بیٹی دی، حضرت فاطمہ الزہرا دی، فرمائے نے، فاطمہ، میں آمنہ دا لال۔ پہلے رو پئے ہن نا کہ خدیجہ، خدیجہ ہی آئی، کاش اڄ خدیجہ ہووے ہا۔ فاطمہ دی اماں یاد آئی۔ ول فرمائے نے، فاطمہ، علی دا دل نہ ݙکھاویں۔ اے تربیت۔ اساں دے نال موبائل نمبر ݙیویں ہیں، موبائل وی ݙے چھوڑے ہیں، گھاٹا وادھا تیرے نال اچی جھکی ڳالھ کرے تے ݙسیں، مسئلہ کائنی۔ ہیں، کریندے ہو نا؟ میݙے خیال اچ کوئی بسیں کوئی قسمت آلیاں شادیاں ہن جیڑھیاں تڳدیاں پئن، نہ تے ایہو پتہ لڳدے ولیمہ تھئے، ایہو پتہ لڳدے معاملہ طلاق تک ڳیا۔ اڄاں ولیمے دا ٹکر ہی ہضم کائنی تھیا ہوندا، پہلے طلاق تے رولے تے جھیڑے دیاں خبراں آوے۔ اوندی وجہ پتہ کیا ہے؟ تربیت کائنی۔ نہ پتر دی تربیت کیتی ہے پیو ماں نے، نہ بیٹی دی تربیت کیتی ہے پیو ماں نے۔ ایکوں پتہ ہووے ہا کہ میݙا شوہر دا اللہ تے اللہ دے رسول دے بعد کتنا درجہ ہے۔ شوہر کوں پتہ ہووے ہا کہ میݙے نزدیک بیوی دا کتنا درجہ ہے۔ اساں جو بیوی گھن آئے ہیں، نونہہ گھن آئے ہیں، اساں اے سمجھے چلو ہک ادھی ٻی آ ڳئی ہے، جیڑھی گھا شا کپوا گھنسی، ٹوکا ٹکوا گھنسی، پوشا ملوا گھنسی، رڑھ کپوا گھنسی۔ گھر دا ہک فرد ودھ ڳئے بس۔ کوئی پتہ کائنی اوندے حقوق کیا ہے۔ او اپݨا پیو ماء چھوڑ آئی ہے، اپݨا گھر چھوڑ آئی ہے، اپݨی عزت قربان کر ݙتی ہے، تئیں اڳوں کیڑھا سامݨا ݙکھایو؟ تئیں اوکوں کیا سامݨا ݙکھایا؟ میرے نبی فرمائے، فاطمہ، اے تربیت ہے، اے تربیت ہے۔ فرمایا، فاطمہ، علی دا دل نہ ݙکھاویں۔ او جݙاں پتہ لڳا ہا، حضرت فاطمہ روندیاں ہویاں آئے، اللہ دے نبی، حضرت علی ݙوجھی شادی کریندے پن۔ میرے نبی سئیں آئے، آپ نے ݙٹھا، علی کتھے؟ علی تے فاطمہ رضی اللہ عنہا دا تکرار تھیا۔ فاطمہ رضی اللہ عنہا نے اے نہیں آکھیا، اینجھا اونجھا فلانا ڈھینگڑا، نہ، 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 ادب نال فرمایا، بابا جی ٻاہر ڳئے، پتہ نہیں کیݙے ڳئے۔ میرے نبی سئیں آپ ڳولیندے ودے ہن اپݨے داماد کوں۔ ہائے، آپ کیݙی وݙی ہستی ہے اوئے، داماد دی حیثیت دا پتہ لڳدا پئے۔ آپ ڳولیندے ودے ہن، ڳولیندے، ڳولیندے، ڳولیندے مسجد نبوی اچ آئن۔ مسجد نبوی دے صحن اچ ریت دے اتے حضرت علی ستے پئے ہن، مٹی دے اتے، تے کجھ جسم دے اتے وی مٹی ہئی۔ ایویں ٻانہہ کولوں پکڑے نے، قم یا ابا تراب، اٹھی وے ابو ترابا، مٹی آلا، اٹھی۔ حضرت علی آہدن، میݙا نبی پاک نے جیڑھا ناں رکھیا نا ابو تراب، اڄ دے بعد میکوں ابو تراب سݙیا کرو، میکوں بڑا پسند ہے۔ آ ڳئے، ایں کہنے کہ اوئے تیݙی جرات کیویں تھئی ہے اوئے؟ تئیں میݙی دھی کوں روایا کیوں ہے؟ نہ، نہ، نہ۔ تیݙے میݙے آلا حال کائنا۔ میرے نبی سئیں اٹھایا کہ جل گھر، جل میرے کٹھے۔ گھن آئن گھر، پیار نال ہتھ نال گھدی آئن۔ آکھے نے کیا مسئلہ ہے؟ مسئلہ سلجھائے نے، پیار نال ٻلھائے نے، اپݨے گھر لڳے ڳئے، نہ رولا نہ رپا۔ تربیت ہے نا ٻالیں دی، تربیت ہووے تے کیا ہی بات ہے۔ او ہک ݙیہاڑ آئی ہئی، ابا جی، میکوں وی ہک نوکر تے ݙیو چا، پاݨی بھر آسی، میکوں ہک نوکراݨی ݙیو، گھر دے کم کرویسی۔ میرے نبی سئیں آئے، آپ نے فرمایا، فاطمہ، میں سݨے تیݙے ہتھیں تے چھالے پئے ڳئے، میری دھی رانی۔ آپ ہتھیں کوں چمدے کھڑے۔ دھیریں بڑیاں پیاریاں ہوندیاں بزرگا۔ دھیریں دا دل نہ ݙکھایا کر، میں چودھری بݨ ٻہیں کریں، نواب بݨ ٻہیں۔ انہیں دی آہ نکلے تے بندہ سارا کجھ لٹ ویندے، برباد تھی ویندے۔ اے گھر دا ہی نہ سمجھو، گھر دی بہار ہن، بہار۔ امام احمد بن حنبل رحمہ اللہ کوں اللہ سئیں دھیریں ݙتیاں، انہاں دا ہک مرید ہا، اوکوں جݙاں دھی ڄاوے ہا، او امام صاحب کوں آہدے ہن۔ امام صاحب آکھے، اوئے، اللہ نے میکوں ہی دھیریں ݙتیاں تے اکثر نبیاں کوں وی اللہ دھیریں ݙتیاں۔ دھی رحمت ہے، جیندے گھر اللہ رحمت کرݨا چاہے، دھی ݙیندے، نہ ڳچی گھٹی کریندی، نہ حق کھادا کریندا، نہ ایکوں مردہ لکھوایا کر۔ وے تیݙا مال ہے، تیݙی عزت ہے، تیݙی ہے، تے تیݙا ہے سب کجھ، تیݙا ماݨ ہے۔ ایندے نال پیار کیتا کر۔ میرے نبی سئیں فرمائے، جیڑھا اپݨے ݙو دھیریں دی تربیت کرے، پالے، دین سکھاوے، بھلا انہاں دا نکاح کر ݙیوے، ایں پیو کوں خوشخبری ݙیو، اے قیامت آلی ݙیہاڑ میں محمد پاک دے کٹھے کھڑا ہوسی۔ واہ سبحان اللہ، میرے کٹھے کھڑا ہوسی۔ دھیریں دی پڑھائی، دھیریں دیاں فیساں، دھیریں دے کپڑے، دھیریں دے ناز۔ میرے نبی پاک دا آخری وقت ہا، آخری سوار دا ݙینہہ ہا، 12 ربیع الاول ہئی، فجر the time ہا۔ میرے نبی فرمایا، عائشہ، میرا دل آہدے میں دھی فاطمہ کوں ملاں ہا۔ کتنا اہمیت ہے دھی دی۔ فاطمہ کوں سݙا، حسن حسین کوں وی گھدی آسی۔ کتنی وݙی بات ہے۔ عین ایویں اورتے کر کے کن اچ آکھے نے، بیٹی، بس تیری میری جدائیگی دا ویلا آ ڳئے، توں یتیم تھیوݨ آلی ہیں، رو پئے۔ میں آہداں، پیو کوں دھی دا رووݨ برداشت نہیں تھیا۔ میرے نبی فرمائے، اورتے، اورتے، رو نہ، اورتے آ فاطمہ، اورتے آ۔ کن اچ اینجھی ڳالھ کیتی نے، کھل پئی ہے۔ بعد اچ اماں عائشہ پچھے، کیا مسئلہ ہا؟ رنی کیوں آویں تے کھلی کیوں آویں؟ اوں آکھے، میرے کن اچ ابے جی آکھے، توں یتیم تھیوݨ آلی، میں رو پئی ہاں۔ تے میݙا رووݨ ابے کوں برداشت نہیں تھیا، میکوں سݙ کے آکھے نے، گھبرا نہ، قیامت آلی ݙیہاڑ سب توں پہلے اللہ پاک تیݙی میرے نال ملاقات کرویسی۔ دھیریں کتنا پیارے ہیں۔ دھیریں رحمت ہوندین، منگیاں کر دھیریں۔ اللہ جیڑھے گھر وچ دھی ݙے، سبحان اللہ۔ تے اساں کیا ہیں؟ مار گھتے ہیں۔ نہ میرا پتر، انہاں دے حق وی پورے ݙے۔ جیندے اگر کشے ݙیوݨ چاہندے، پتریں دھیریں کوں برابر ݙے۔ ہدیہ سمجھ کے ݙے۔ جیڑھی شے پتر کوں ݙیندا پئیں، سارے پتریں کوں ݙے، سارے دھیریں کوں ݙے، برابر ݙے۔ ورنہ کرݨا، جیڑھے ویلے توں دنیا وچوں ٹر ویسیں، تیݙی جیڑھی شے بچسی، او ورثے دے طور تے تقسیم تھیسی۔ او تقسیم رب نے قرآن وچ ݙس چھوڑی ہے۔ ہے پیا ذکر قرآن وچ۔ یوصیکم اللہ آلی آیت پڑھسیں، پوری تفصیل موجود ہے۔ اے میرے نبی تربیت کیتی۔ ہتھیں تے چھالے پئے ڳن؟ جی ہا۔ میرے ݙے ادھر آ۔ آپ نے فرمایا، او میری دھی، میں تیکوں غلام ݙیواں، کݙہیں او تھکا پیا ہووے ول۔ میں تیکوں نوکرانی ݙیواں، کݙہیں او تھکی پئی ہووے ول۔ آ تیکوں ݙساں، جیلے توں تھک ونڄیں، تیݙے جسم وچ تھکاوٹ ہووے، 33 واری سبحان اللہ، 33 واری الحمدللہ، 34 واری اللہ اکبر پڑھ کے اپݨے جسم تے ہتھ پھیریا چا کر، میری دھی، اللہ تیݙے تھکیڑے لہا ݙیسی۔ تربیت ہے یا نہیں؟ تربیت۔ اساں کݙہیں ٻالیں کوں اے تربیت ݙتی ہے؟ بھائیو، اڄ دی ایں عقیقے دی محفل دے حوالے نال اے میسج ہے، اولاد ڄݨݨ کمال نہیں، اولاد ڄݨ کے ول اوکوں دین سکھاوݨ کمال ہے، اولاد کوں رب دا تعارف کراوݨ کمال ہے، اولاد کوں رب نال جوڑݨ کمال ہے، اولاد کوں مسیت نال جوڑݨ کمال ہے، اولاد کوں قرآن والا بݨاوݨ کمال ہے، اولاد کوں معاشرہ سمجھاوݨ کمال ہے، اولاد کوں حلال حرام، سب توں وݙا استاد پیو ماں ہے۔ تربیت کرو، تعلیم ݙیو، اولاد کوں تربیت کرو، اخلاق سمجھاؤ، ادب سمجھاؤ، تاکہ اولاد تہاݙے ساݙے معاشرے دے وچ معاشرے دی اصلاح دا سبب اور ذریعہ بݨن۔ مبارکباد پیش کریندے اساں استاد اقبال صاحب کوں، اور ایویں باقی انہاں دے جتنا وی ٻال ہن، سارے بڑے اچھے ہن، دیندار ہن، ماشاءاللہ، نماز دی پابندی کریندن، قرآن پڑھدن، اور بڑا ہی علماء نال بڑی محبت کریندن۔ اچھا گھرانہ ہے، اور اے اڄ دی جیڑھی محفل ہے، اے دعوت ہے، اے بیان ثبوت ہے، دلیل ہے کہ ماشاءاللہ اے ٻال تربیت یافتہ ہن، دینداری والا ماحول ہے۔ ساݙی دعا ہے، اللہ ایں گھر تے رحمت دیاں برکھاں وساوے، اللہ ایں وستی تے رحمت دیاں برکھاں وساوے۔ محترم قاری عبدالعزیز کھیڑا صاحب، تہاکوں دعوت ݙتی نے، یا استاد اقبال صاحب ݙتی ہے، یا بھائی افضل صاحب، بھائی امجد صاحب، جتنا وی تساں احباب آئے ہو، اللہ سب دے آوݨ کوں قبول کرے۔ اور میں ݙٹھے استاد جی حضرت مولانا شیخ عبدالعلیم مجاہد صاحب، او تشریف فرما ہن، او اتھائیں جتھاں انہیں کوں جگہ ملی ہے، اتھائیں ٻہہ ڳن۔ میں ارادہ تے ہا انہیں کوں اڳتے سݙاں، لیکن میکوں پتہ انہیں اٹھݨا کائنی۔ اللہ انہاں دی عاجزی اچ، تقوے اچ مزید برکت پاوے۔ اور ایویں ہی محترم جناب ساݙے بھائی جان، بڑے پیارے بھائی جان، نذیر صاحب اور حسین سجاد صاحب اور ایویں مولانا عبدالستار ناصر صاحب، حکیم صاحب، مولانا عبید الرحمان صاحب اور دیگر جتنا بھی احباب آئے ہو، تشریف گھن آئے ہو، تہاݙا اے جمع غفیر، تہاݙی اے رونق، تہاݙا اے اڄ چار حویلی جیڑھی بھری پئی ہے کھچا کھچ، اے انشاءاللہ ضائع نہ ویسی۔ میری دعا ہے اللہ پاک سارے ٻالیں کوں ہی نیک بݨاوے، اللہ ساݙے ہی نواں ٻال جیڑھا آئے، اللہ ایکوں وی نیک بݨاوے، اللہ انہیں دی وی دنیا سوہݨی کرے اور آخرت سوہݨی کرے۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔